میرا شیعہ سنی چھڑی سفید نئیں، کتھائیں کتھائیں مہندی دے نشان۔ میرا جواناں تے سوال ہے، جوانو، میں ادب پڑھݨ آہدیاں، میں مہندی آکھاں، مہندی آئی؟ رووݨ آلیو، مہندی نئیں، غیرت دے سمندر دا پاݨی آئی۔ سجاد دی دید چاچے تے پئی۔ سجاد سنڄاݨے، پر محمد حنفیہ نہیں سنڄاݨا۔ سجاد کوں ݙٹھا اس، سنڄاݨ نہیں سنڳا۔ رعیت دو اشارہ کر کے آہدے، رک ونڄو، کوئی اجڑا ہویا مسافر ٻیٹھے۔ میں وینداں ایندے کول پچھداں، متاں ایکوں پتہ ہووے جو میݙے سڄݨاں دے دیرے کتھاں لڳے ہوئے۔ کوئی جتنا ہی اجڑا ہویا ہووے، میں آہدا رہنداں، 2 سال نہیں، 20 سال بعد ہی سڄݨ ولین، سڄݨ کنڈ ݙیکھ کے سنڄاݨ ویندن۔ محمد حنفیہ گھوڑا ٹورا ہے، سجاد دے برابر آ کے روک کے متھے تے ہتھ رکھ کے آہدے، ضعیف راہگیر۔ تہاکوں سمجھ نہیں آئی؟ ترجمہ کراں ایندا اپݨی زبان وچ۔ چاچے پچھے، ٻڈھڑا مسافرا۔ سجاد آہدے، جیو میݙا جوان چاچا۔ علی دا پتر عباس وانگوں جلالیاں والا ہئی۔ جݙاں سجاد چاچا سݙے، جلال اچ آ کے آہدے، اگر بیمار تے مسافر نہ ہوویں ہا، میں تیکوں ماراں ہا۔ ساکوں مذاق چنڳا نہیں لڳدا۔ سجاد آہدے، چاچا ضعیفی نال رشتے مک نہیں ویندے، توں میݙا چاچا ہیں۔ آہدے، میں تیکوں ماراں۔ سجاد آہدے، گھوڑے توں لہہ آ، باقر میݙی کنڈ توں چولا چا۔ باقر کنڈ توں چولا چائے، سجاد آہدے، کوئی جھا لبھدی ہئی تاں توں وی مار۔ او میں بازاراں چ تازیانے جھلیندا ریہاں۔ حوصلہ، حوصلہ۔ سید آہدے، کوئی جھا لبھدی ہئی تاں توں وی مار۔ آہدے، کجھ نہ آہدا۔ ہک مہمان ہے، ݙوجھا بیمار ہے۔ سجاد آہدے، چاچا مہمان تاں ہاں، بیماری دا کیویں پتہ لڳئی؟ آہدے، تیݙی اکھاں دی رت ݙسیندی ہے بیمار ہیں۔ مسافر، میں اے جھئیں بیماری زندگی چ نہیں ݙٹھی۔ ݙس تاں سہی، تیݙی بیماری دا کیا ناں؟ میں سید ہو کے ساراں کول ہائے منگدا پیاں، میݙی ذاکری دا اوکھا ویݨ۔ محمد حنفیہ آہدے، بیماری دا کیا ناں ہے؟ سجاد آہدے، غیرت۔ تہاݙی اپݨی مرضی، میں ہائے منگی ہے۔ کتھوں لڳی ہئی؟ سجاد آہدے، بازار۔ کتھوں دا بازار؟ سجاد آہدے، شام دا بازار۔ آہدے، مسافر، اے حکمت ہے، کوئی بیمار ہووے، طبیب کوں آہدے، بازار لڳا ڳیا کر، بازار دا ماحول ݙیکھ کے تیݙی بیماری دور تھی ویسی۔ کیہو جیہاں بیمار ہیں، تیکوں بازار کیویں بیمار کیتا ہے؟ سجاد آہدے، ٹھیک انہاں دی تھیندی ہے جیڑھے کلھے ونڄن، میں کلھا نہ، میݙیاں پھپھیاں نال ہیں۔ سید آہدے، اوں ویلے ݙیکھیا جݙاں 6 لکھ شرابیاں دا مجمع ہا، ظالم دے دربار اچ پیشی آئی، تیݙی بھیݨ آہدی ہئی، چادر ݙیوو، میں علی دی دھی ہاں۔ مالک عبادت منظور۔ آہدے مسافر، آ ونڄ، آ ونڄ۔ مسافر، مسافر، میݙی ݙاڑھی کالی، تیݙی ݙاڑھی چٹی، میکوں بھول پئے ویندن۔ سجاد آہدے چاچا، ݙاڑھی رنگ بدلݨ نال رشتے مک نہیں ویندے۔ آ لے چاچا، میکوں ہاں نہ لا، بھاویں اے رت کݙاں نہیں رکی، رت رکینداں، خون پنجھینداں۔ سجاد رت کوں آکھے رک ونڄ، خون رکے، رشتیاں دے کرنٹ لڳے۔ محمد حنفیہ جلدی دے نال گھوڑے توں لتھے، کنڈ تے بوسہ ݙے کے آہدے، ݙس تاں سہی، کون مریندا ریہے؟ سجاد آہدے، کوئی ہک مارݨ آلا ہا، ہک تھک ویندا ہا، ٻئی میݙی کنڈ تے سطراں لکھدا ہا۔